Donc, on peut commencer. Marhaba bikoum, الناس الكل. Les couleurs d'avril. Donc, cet événement annuel est organisé par l'Institut français مع les associations LGBT في تونس. Donc, comme d'habitude, chaque association تحضر الconférence نتاعها, تحضر les activités نتاعها. Donc, c'est dans ce cadre que Shams organise cette rencontre débat. بالنسبه لينا اخترنا موضوع كي نوزيت تري انتريسون سورتو في اللي قاعدين عايشين فيه اليوم بارابور ناخذ ممكن المعيار هو انتخابات 2019 ونتائج انتخابات 2019 واللطخه كما عبرنا عليها قبل اللي تليناها مع طلوع التيار الشعبوي في تونس دونك من رئيس الدوله البرلمان وتركيبه البرلمان وموازين القوى اللي طلعت اليوم في البرلمان. قرينا انه من المهم اليوم انه نفهموا السياق نتاعنا، انه نحلوا السياق نتاعنا الجديد كي معناتها ديفيرون على معناتها الانفيرونمون اللي كنا ننشطوا فيه ما بين 2014 و 2019. معطيات تبدلت، مشهد سياسي تبدل، موازين قوى تبدلت. دونك on a besoin quand même انه نحلوا شويه الواقع نتاعنا، نفهموا احنا اليوم وين اميليت، وين قاعدين نعيشوا، مع شكون قاعدين نعيشوا، وفي انهي تجاذبات قاعدين نعيشوا. مانيش باش ناخذ برشا البارول، مانيش باش نقعد نحكي برشا بلوتو خاطر باش نعطي الكلمه اكثر لي انفيتي نتاعنا. دونك je commence par notre invité exceptionnel اليوم سي يوسف الصديق، le grand philosophe وصديق حقوق الانسان وصديق الكوميونيتي نتاعنا. دونك مرحبا بك سي يوسف، شرفتنا ونورتنا. معنا كيف بالزوم من فرنسا سي شريف فرجاني كي بوليتولوج، كي اسلامولوج ومناضل يساري تاريخي من القيادات التاريخيه نتاع بيرسبكتيف العام التونسي. مرحبا بك كيف سي شريف، نورتنا زاده. بونجور ميرسي. عايشك. معنا كيف مايا قصوري، لا فاموز مايا قصوري، صديقة الكوميونيتي فينالمون، معناتها مش جديدة. مش جديدة معناتها. مايا مرحبا بك، كرونيكوز et avocate. Et aussi Sabrine Goubantini, députée 2014-2019 وكيف صديقتنا. مرحبا بكم. Donc je commence avec مايا. نحكيو على populisme، نحكيو على دي نوسيون نحسوهم جدد بالنسبه لنا، سورتو ا بارتير دو 2019. العباد الكل تحكي على البوبوليزم، العباد الكل تحكي على هذا الديسكور الجديد اللي دخل في وسط لو كوتيديان نتاعنا، لو كوتيديان بوليتيك نتاعنا، لو كوتيديان بارلمونتير نتاعنا، لو كوتيديان نتاع الديسكور بريزيدونسيال اللي هو معناها نجم نقيموه ككاتاستروفيك. سي كوا لو بوبوليزم؟ Donc, on va essayer de définir le populisme parce que c'est le sujet de notre conférence d'aujourd'hui. Donc, le populisme et la cause LGBTQ. Donc, d'abord, bonjour les L, bonjour les G, bonjour les B, bonjour les T, bonjour les Q, bonjour les autres, bonjour ceux qui ne savent pas encore. Donc, pour le populisme, c'est le problème qui m'a dit Bouhdid, c'est un mot caoutchouc, c'est un mot polysémique. Et d'ailleurs, la preuve que c'est un mot caoutchouc et polysémique, les uns l'utilisent comme insulte, les autres s'en revendiquent. Vous trouvez par exemple des personnes qui font de la politique comme Mélenchon en France, qui se revendiquent de populisme. D'autres personnes qui sont dans le champ politique aussi utilisent le mot comme insulte. Moi-même, je l'ai utilisé pour disqualifier un certain discours politique lors de la campagne des dernières élections, et cela a été utilisé aussi comme une insulte par beaucoup d'intervenants dans le champ politique. Donc, aussi, c'est difficile à définir parce qu'aujourd'hui, il y a des populismes de gauche et des populismes de droite. Bon, en général, on analyse les choses dans ces termes-là. Moi-même, je ne serais pas très chaude pour dire qu'il y ait des analyses, des populismes de gauche et des populismes de droite. معناها فما شعبويات يساريه وشعبويات يمينيه. على خاطر كيما باش نشوفوا توا comme on va le voir, les valeurs de ces populismes sont les mêmes. Le seul point de rupture
entre les populismes de droite et les populismes de gauche, الشعبوية اليمينية واليسارية. الفرق الوحيد بينها هي العلاقة بمسألة الهوية ومسألة الهجرة. Donc le seul point de rupture est la relation aux questions identitaires et par rapport aux questions de l'immigration. Donc, pour définir le populisme, c'est un projet un peu difficile. On va se baser sur les invariants du populisme, qui sont les valeurs du populisme. Et là, on va adopter l'analyse de Pierre Rosanvallon, dont on va avoir le livre sur l'écran, un livre que je vous conseille de lire si vous voulez aller plus loin sur la question du populisme. Je crois qu'on a... voilà, c'est le livre. Donc, on va s'étayer dans notre analyse sur les points, les valeurs telles qu'identifiées, les 5 valeurs identifiées par Pierre Rosanvallon. On ne va pas remonter, malheureusement, c'est-à-dire jusqu'au GRAC. Maintenant, je peux peut-être les GRAC, parce que aussi, comme je voudrais évoquer un autre livre que je trouve admirable, qui évoque la question du populisme. Quand Rome inventait le populisme, il fait des parallèles entre l'Antiquité romaine, les Gracques, les populares, les optimates, avec ce qui se passe aujourd'hui, avec ce qui se passe dans le monde arabe et ailleurs. Parce qu'aujourd'hui, par exemple, Trump a été considéré comme un populiste de droite. Donc c'est un livre, c'est un petit livre écrit par un jeune qui a juste 26 ans et qui est admirable. Donc on va commencer par les valeurs, les invariants. Donc on va analyser chaque point. Et on va consacrer à chaque point une analyse selon son importance pour la perception de la question LGBTQ. Donc, on va commencer par le premier point. Donc, le premier point, c'est le peuple au centre du dispositif. شو معناها le peuple au centre du dispositif؟ معناها الشعب هو الحاجة الأساسية في وسط الشعبوية. On va me dire c'est une tautologie, c'est une lapalissade. C'est tout à fait normal que le peuple soit au centre de tout dispositif démocratique, parce que démocratie, ça vient de démoskratos, donc, mais ce qu'il faut préciser, c'est que le peuple du populisme n'est pas le peuple au sens classique du terme, le peuple corps civique. Mahouch, le peuple, ce n'est pas le peuple de la déclaration d'indépendance des États-Unis, par exemple, qui fait que le we, the people. Est-ce que je dois le lire à voix haute? Soit l'arabe, soit le français, c'est plus facile. Donc, je vais utiliser le français. Voilà. Donc, parce que j'ai essayé de faire ce que m'a dit Bouhdid de faire. Il m'a dit il vaut mieux parler en tunisien. Donc, le tunisien, c'est un peu de français, un peu d'arabe. Donc, voilà. C'est pas facile apparemment pour les interprètes. Donc voilà, le peuple au centre du dispositif. Donc la palissade, tautologie, non, parce qu'il ne s'agit pas du peuple au sens classique du terme. Ce n'est pas le peuple corps civique, donc on a évoqué la question du peuple de we, the people, ou le peuple comme nation. Le peuple du populisme, c'est au fait une classe, un peuple-classe. C'est une fraction du peuple. C'est le peuple dont parle Victor Hugo, par exemple, quand il dit peuple dans Les Misérables. C'est le peuple que l'on invoque, que l'on évoque lorsqu'on parle de la prise de la Bastille. La Bastille a été prise par le peuple. C'est le peuple qui a fait les révolutions. Donc c'est une fraction du peuple. Mais cette fraction n'en est pas pour autant une classe sociale au sens marxiste du terme. Ce n'est pas une classe qui est définie par une appartenance commune. Ce n'est pas une classe ouvrière. Ce n'est pas la bourgeoisie. C'est un conglomérat hétéroclite. Donc, pourquoi n'est-ce pas une classe soudée? Pourquoi le peuple du populisme n'est pas réductible à une classe sociale? Parce qu'au fait, le capitalisme néolibéral a produit d'autres modes de domination. Il y a les modes de domination classiques tels que définis par le bon vieux Marx. Donc, c'est la propriété des moyens de production qui font les classes sociales, qui déterminent les classes sociales. Donc, le capitalisme néolibéral a généré d'autres modes de domination
Ici, on va parler par exemple d'identité. C'est des questions comme ça. Il y a des clivages identitaires, il y a des clivages hommes-femmes qui font qu'il y ait d'autres points de ressentiment. Donc la classe sociale, le peuple classe du populisme n'est pas un peuple classe sociale. Donc comment on va définir ce peuple classe, ce peuple du populisme? Ce peuple, au fait, se définit par rapport à un rejet commun, un ressentiment commun. Ce peuple se définit contre quelque chose. Donc, il se définit contre l'élite. Et c'est ça la caractéristique première de ce peuple classe, qui est le peuple du populisme. Donc, le peuple serait vertueux, l'élite serait corrompue, l'élite capterait les richesses, le peuple est pauvre parce que l'élite domine toutes les richesses, mais le plus important pour notre sujet est que cette élite est disqualifiée moralement. Selon ce peuple-là, cette élite est coupée moralement et culturellement du peuple. Donc cette élite est multiculturelle, cette élite ne respecte pas les valeurs du peuple, qui sont les valeurs traditionnelles, les valeurs religieuses. Donc, c'est une disqualification morale de l'élite. Et ceci est important pour notre sujet, car cela fonctionne ainsi. Donc, cette élite va défendre les causes des minorités, va défendre les libertés individuelles, parce qu'elle est acculturée. Donc, il faudrait disqualifier cette lutte-là de cette élite. Et de cette manière-là, la cause LGBTQ et toutes les causes des minorités se trouvent affaiblies. Ceci pour le premier point. Pour le second point, c'est une démocratie polarisée. Donc le populisme est une démocratie polarisée au sens où le populisme est une sorte de fondamentalisme démocratique. C'est l'effet à démocratie. C'est un retour aux sources. Il est présenté, en tout cas, il est présenté ainsi. C'est un retour aux sources. C'est une régénération de la démocratie. Donc, la démocratie actuelle, représentative et libérale, a failli, a échoué. Il faudrait la remettre sur la bonne voie. Comment la remettre sur la bonne voie? Comment revenir aux fondamentaux? C'est en la coupant des éléments qui l'ont corrompue. Qu'est-ce qui a corrompu la démocratie? C'est le système représentatif et le libéralisme. Donc, on ne va pas s'attarder sur la rupture avec le système représentatif parce que ce n'est pas très important pour notre sujet, mais on va s'attarder un peu plus sur la rupture avec le côté libéral. Car qu'est-ce qu'une démocratie libérale? Qu'est-ce que le libéralisme dans ce sens-là? On ne parle pas du libéralisme au sens économique. Donc, être une démocratie libérale, c'est une démocratie qui fait de sorte à freiner la tyrannie de la majorité et instituer des procédures qui vont protéger les minorités. Les minorités, qu'elles soient religieuses, qu'elles soient sexuelles. Donc, la cause LGBT se trouvera affaiblie par tout populisme qui va fonctionner de cette manière-là que nous venons de décrire. Donc, rompre avec ce libéralisme, comme veut le faire le système populiste, c'est rompre avec la défense de l'intégrité des minorités, dont les minorités LGBTQ. Le troisième point, c'est le leader homme-peuple. Et qu'il y ait un leader homme-peuple est central pour le populisme. Pourquoi? Parce que tout à l'heure, on a dit que le peuple du populisme n'est pas une classe sociale. Il n'y a pas d'homogénéité. Il n'y a pas de doléance commune. Il y a juste un rejet commun. Donc, ce conglomérat hétéroclite doit être soudé par une personne qui doit représenter l'unité de cette hétérogénéité. Donc, et cette personne-là, ce leader, cet homme-peuple, qui sera à l'image du peuple, aura la même fonction de protection des valeurs qu'on a développées dans notre premier point. Donc, nous allons passer au quatrième point, qui est une économie nationale protectionniste. Ici, nous allons juste évoquer le point qui nous intéresse. Nous n'allons pas parler d'économie.
ça n'influe pas du tout sur la perception de la cause LGBTQ, quoique, enfin, peut-être qu'il y a des personnes qui en savent mieux que moi sur ce point. Nous allons juste évoquer ce que le national-protectionnisme évoque de fermeture et de volonté d'enfermement. Fermeture des frontières, enfermement sur soi, justement pour empêcher cet étranger qui pourrait tronquer nos valeurs, fausser nos valeurs. C'est la peur de l'autre, la peur de l'étranger, parce que nos valeurs doivent rester intouchables. Donc, toute dissidence par rapport à ces valeurs est rejetée. Et les valeurs, ce sont les valeurs de la majorité qu'on a expliqué dans le premier point. Donc, et là, nous allons en venir au point le plus important, qui est le 5e point et le dernier. Le populisme est un régime de passion. Et là, le génie du populisme a été de capter quelque chose de très important. C'est la force des émotions et des affects dans l'action. Et là, c'est un retour à Nietzsche, la pensée qui est mue toujours par une émotion. Et là, ça a été le coup de génie, parce que le ressentiment, pendant des siècles, n'a pas été un élément d'analyse de l'action politique. Quoiqu'il y ait un livre très intéressant sur le sujet, je vais m'en rappeler tout à l'heure, le ressentiment comme moteur de quelque chose comme ça. Donc là, la raison du populisme est affect et passion. Et cette raison est structurée autour de ce que Ernesto Laclau, qui est un des théoriciens du populisme de gauche avec Chantal Mouffe, dont je vous donnerai des références de livres si vous voulez à la fin, si vous voulez aller plus loin sur le sujet. Donc, la raison du populisme est structurée autour de ce qu'il appelle les signifiants vides. Que sont ces signifiants vides? Les signifiants vides sont des images floues, mais qui ont un fort pouvoir de mobilisation. Ça peut être des termes clés. Par exemple, en Tunisie, le terme sbeihiya. Personne ne sait vraiment à quoi cela fait référence. Enfin, il y a eu un corps de sbeihiya, bien sûr, mais quand il est utilisé comme une insulte, par exemple, une autre image floue et qui est mobilisatrice, on a vu lors des dernières élections, la fameuse question du sel et du pétrole, et la spoliation des richesses. Personne ne sait de quoi on parle, mais c'est mobilisateur. Ainsi, des chiffres faux, mais provocateurs, peuvent être plus mobilisateurs que des chiffres exacts, mais qui ne sont pas provocants, des chiffres sages. Et d'ailleurs, c'est complètement irrationnel, me direz-vous. D'ailleurs, Chantal Mouffe, qu'on a citée tout à l'heure, qui est une des théoriciennes du populisme de gauche, est même remontée jusqu'à Freud et à son Eros pour expliquer cette irrationalité agissante. Parce qu'aujourd'hui, quand on voit que le monde est dominé par les réseaux sociaux, où fleurissent les fake news, tout ce qui est irrationnel, et que les gens suivent, que cela nourrit le populisme, on peut se poser des questions. Donc, j'ai dit au début que cet élément était le plus important. Important dans quel sens? Important en dangerosité. Cet élément est le plus dangereux pour les causes des minorités et pour la cause LGBTQ. Pourquoi? Parce qu'un régime de passion est un régime de négation de la rationalité. Et la meilleure expression de la rationalité est le droit. Et la question des minorités, LGBTQ ou autres, ne peut être gérée efficacement que par le droit. En dehors de droit, ça va être l'instinct. Le droit est une ascèse. Le populisme, avec cette ascèse-là, on va libérer tous les instincts de la meute, de la majorité, qui vont être portés à lyncher tout ce qui est différent, tout ce qui est minoritaire, les LGBT, les athées, donc toute personne qui serait différente, qui ne serait pas dans le moule de la majorité. Donc, cette meute qui ne va plus être freinée par le droit aura tendance à lyncher celui qui est différent,
athée ou homosexuel. Je tiens à le souligner pour comprendre la dangerosité de la rupture avec le droit en tant qu'ascèse et se livrer à ce régime de passion et d'émotion que l'on voit aujourd'hui sur les réseaux sociaux où les gens tiennent des propos, mais complètement irrationnels. Donc, je vais finir sur ça. Donc, aujourd'hui, cette question, elle va être développée par Siousf Sedir, mais je voudrais insister sur ce point. C'est que la dimension religieuse qui accompagne les passions populistes aujourd'hui dans les pays arabes, mais ailleurs aussi, corse un peu le problème. Parce que ces instincts fous de lynchage de l'autre, de lynchage de l'homosexuel, de l'athée, vont avoir une certaine honorabilité, car ils s'appuient sur la religion. Et ceci est le plus grand danger pour les minorités et pour la cause LGBTQ. Et d'ailleurs, pour toutes les libertés individuelles en général. Donc, déjà, Maya عملت الترانزيسيون باش تعدينا طول سي يوسف الصديق سي يوسف. Oui, je sais faire les transitions. سي يوسف كيف نحكيو على البوبوليزم، كيف نحكيو على الشعبويه، نلقاو اكثر خطاب يعتمد من عند الشعبويين هو الخطاب الديني، باعتباره ممكن اسهل السلاح الاول والناجع في تونس ولا خارج تونس، ولكن احنا اللي يهمنا في تونس مثلا. برمي من بين التيارات الشعبويه في تونس سواء ائتلاف الكرامه، ونعرفوا مثلا خطاب محمد العفاس مثلا اللي حكى فيه على الامهات العازبات، حكى فيه على المثليين، حكى فيه على كذا. ديما نلقاو انه الخطاب الديني هو الخطاب الانجع والاكثر اللي قاعدين يستعملوا فيه الشعبويين باش يوصلوا للشعب. السؤال يطرح روحه لهنا، هل انه الخطاب الديني او هل انه الدين هو شعبوي بطبعه؟ هذا سؤال الاول. السؤال الثاني، نحن سمعنا الشعبويين شنو هما الحجج نتاعهم، ولكن في غالب الاحيان نلقاو فما سند بالشريعه تقول انه خطابات الشعبويين هذوما والحجج اللي يستعملوهم موجودين في الشريعه، معناها ما جابوش حاجه جديده. دونك هذا صحيح ولا غلط؟ وعلاش الخطاب الديني هو السلاح الناجع واللي يلقى الامباكت نتاعو في المجتمع التونسي؟ Bon, je vais continuer dans la lancée majoritaire de mode d'expression du français. Et puisque je ne suis pas dans le cycle des conférenciers, parce que je viens d'entendre de Maya Luxouri, ma très chère amie, c'était une conférence et je ne suis pas venu pour en faire une. Mais la question est précise et c'est pourquoi je voudrais entamer ma réponse par une anecdote que j'adore, une blague, nukta. Il était une fois une autruche. Vous connaissez l'autruche, ses caractéristiques. Elle vivait tout seule dans un lieu et elle a décidé d'aller rendre visite à ses consoeurs quelque part. Bon, elle a entamé le voyage, top. Les siennes, ses proches, ont entendu le bruit, ils ont cru à un danger. Ils se sont enfoncés la tête dans le sable. Et elle, du côté du haut d'une colline, a dit, je me disais bien qu'il n'y avait personne. Je pense que vous avez saisi. Et c'est exactement l'attitude de la religion, et toutes les religions, les trois religions monothéistes, du moins, le judaïsme, le christianisme et l'islam, sur cette question des minorités sexuelles. D'abord, logiquement, ils sont dans leur logique. La première recommandation, le premier ordre divin, c'est que l'homme et la femme sont créés pour se multiplier, pour croître et multiplier, comme le dit la Bible, et comme le dit d'ailleurs les autres religions dans leurs textes, l'Évangile et le Coran. Toute l'histoire non religieuse, et même religieuse, des arabo-musulmans
contenait une très abondante littérature, soit poétique, soit prosaïque, soit de chronique, sur la pratique admise et assumée de la sexualité homo. C'est très clair, vous n'avez qu'à lire 3 ou 4 poèmes d'Abou Nouass, même Abou al-Atahiya, même al-Jahd. Il y avait des rasail, des épîtres sur l'éloge de l'homosexualité. En arabe, al-Mufadala bayn al-Jawari wal-Ghilman, il y avait deux interlocuteurs qui discutaient sur la vertu du plaisir homosexuel contre quelqu'un qui soutenait la vertu du plaisir hétérosexuel. Et cette épître est très connue, elle est même traduite en français par le regretté Melk Chebel. Donc, jusqu'à notre époque, tout le monde en parle. Pire encore, ou mieux, c'est selon, le Coran en parle. Il disait que avec les houris, pour ceux qui n'en veulent pas, il y avait des gamins imberbes, Ghilman Mourdun. Si tu les voyais, tu pensais pour toi, ils ressemblent à des perles disséminées. Donc, l'autruche est là. La question de, entre guillemets, ce que les religions appellent la déviance sexuelle est assumée positivement dans les textes périphériques, comme d'ailleurs dans les textes religieux, surtout dans le Coran. C'est clair et net. Dernièrement, pour vous dire à quel point le populisme est devenu un populisme de guerre contre cette question-là, dernièrement, j'ai eu un plateau où j'ai été piégé par un cheikh et ce que je vais vous en dire résume exactement mon intervention. Je ne connaissais pas la composition du plateau. Et d'ailleurs, généralement, je ne demande pas parce que je trouve que c'est méprisant de dire celui-ci, je participe avec lui à un débat ou celui-ci, je ne participe pas. Je ne suis pas dans cette aristocratie de la discussion. N'importe qui peut être présenté dans un plateau où je me trouve pour que je parle avec lui. Je n'ai pas du tout de discrimination à l'égard de ceux qui veulent se confronter avec moi autour d'une idée. Donc, j'ai accepté de discuter avec ce cheikh-là. Et le plateau consistait à me prendre au mot pour des choses que j'ai écrites ou que j'ai déclarées. Et il paraît, je ne sais pas, moi j'ai oublié exactement dans un contexte, j'ai dit, ou j'ai dû dire, l'homosexualité n'a pas dans la religion islamique de sanction. Donc, ce n'est pas un délit, à la différence du vol, de la fornication, d'autres délits spécifiquement soulignés dans le texte révélé par une sanction bien claire. L'amputation de la main pour le vol, la flagellation pour la fornication hors contrat, etc. Et le cheikh m'a dit si, c'est un crime, un délit, un truc que Dieu condamne. J'ai dû préciser, dans le même plateau, avec pris de la patience pour préciser, il y a 2 endroits. Un endroit où il y a un reproche, même délicat, même poli, léger. Comment donc prenez-vous votre plaisir chez les hommes plutôt que chez les femmes? C'est tout. Dieu se pose la question, ou le Coran se pose la question, ça dépend. Il se pose la question pour dire quelle bêtise que de pratiquer l'homosexualité plutôt que l'hétérosexualité, c'est tout.
Et là, l'autre endroit, il est même beaucoup plus indulgent. Le prophète Lot, pour lequel les musulmans et les arabes en général, la langue arabe en général, attribuent l'homosexualité, l'otiya, c'est une attribution au prophète où le phénomène est apparu selon la religion. L'autre qui a eu la visite de deux homosexuels et il leur dit laissez tomber, voici mes filles, elles sont plus propres pour vous. C'est tout. Et le type me dit mais si, il a glissé, et c'est très détestable chez les discutants dans la religion musulmane, il a glissé vers la sunna. Il m'a dit la sunna, il faut les écraser, les mettre, les faire tomber du haut d'une falaise, etc. Je dis mais écoutez, moi je vous parle du Coran. Le Coran, il n'y a que ces deux endroits. Il me dit si, non, vous êtes ignorant, etc., etc. Et là, il y a eu un incident télévisuel. Je lui ai dit Balla. Et la discussion a été coupée. Je suis parti et pour faire réussir l'émission qui a été diffusée, on l'a rappelé. Il a eu sa vengeance, il a parlé en mon absence, il a dit tout ce qu'il a voulu de mal contre moi et des LGBT en général, alors que j'étais absent. Donc, il faudrait, à mon avis, sur cette question de rapport de religieux et des minorités sexuelles, il faudrait, à mon avis, calmer le jeu, comme disent les footballeurs. Calmer le jeu et dire qu'il faut cesser l'hypocrisie religieuse qui est la caractéristique de notre civilisation, même pour la boisson alcoolique, depuis tout le temps, depuis que le Coran a eu lieu, il n'a jamais condamné le liquide qu'on appelle boisson gazeuse. Il a comme moi d'ailleurs, comme beaucoup de gens bien, et bien au sens positif, en mon sens à moi, beaucoup de gens bien, il a condamné l'ivrognerie, sucre. Alors que pendant tout le temps, on nous dit que quelques gouttes sont de l'ordre du haram, de l'ordre du tabou, de l'interdit. Et c'est à partir d'un humain tout à fait contesté par beaucoup de musulmans d'ailleurs, qui s'appelle Malik, qui disait ce qui rend ivrogne, ce dont beaucoup rend ivrogne, peu doit être tabou et interdit. C'est un bonhomme qui est venu bien après le Coran, alors que le Coran fustige d'une manière absolument textuelle, claire et nette, fustige ce qu'on appelle l'ivresse. L'ivresse exagérée qui fait que les gens se battent entre eux, vivent dans le ressentiment, vivent dans l'adversité, dans l'inimitié, etc., le baghdad, l'adawa, etc., etc. Mais pour le reste, au contraire, il y a même un éloge du vin très clair dans le Coran qui donne beaucoup de choses utiles, pour les gens. Et si on fait une comptabilité, ces utilités sont beaucoup plus faibles que ces nuisances. Donc il y a une espèce de comptabilité, il y a donc un appel extrêmement grec, hellénique, à la mesure. Il faut tout simplement chercher la mesure pour ne pas nuire à l'ensemble en ayant une position bien précise. À mon avis, l'islam a plus forte raison
beaucoup plus que les autres qui n'ont pas été le christianisme et le judaïsme. L'islam est précis dans cette question de la mesure, question de laisser à l'autre la manière de mesurer en quoi il peut nuire aux autres, et s'il ne nuit pas aux autres, il est tout à fait libre d'exercer soit la question sexuelle à sa guise, soit de la consommation des biens de ce monde, la boisson, la bouffe, etc., dans la mesure. Et à mon avis, il y a un mot qui a été atrophié, énormément atrophié, et là je finis, il est atrophié dans la langue arabe, dans la langue du Coran, c'est le mot dhulm. Dhulm ne signifie pas injustice, signifie tout simplement la lubris, le fait d'être dans la mesure. Celui qui dépasse les limites de l'humain est dans le dhulm. Celui qui bouffe de l'arbre de l'immortalité, il est dans le dhulm. Donc le dhulm, c'est tout simplement manquer de mesure pour, une fois on est dans un acte répréhensible, on nuit aux autres. Or, manifestement, dans nos sociétés comme dans d'autres sociétés, la communauté des LGBT ne nuit à personne. Je vous remercie. Merci beaucoup. Merci beaucoup aussi, Youssef. C'était très intéressant en fait, ونجموا حتى من كلامك نفهموا انه حتى المتدينين في حد ذاتهم ils sont loin de la religion. تبعد برشا على الدين اللي يلزمنا لازم المسلمين يتشبثوا به finalement. J'aurais une remarque sur ça. Est-ce qu'il est pertinent de placer le débat sur la question LGBTQ sur le plan religieux? أنا واحدة من الناس نعتقد اللي هذايا لا يعود بالمنفعة على لا كوز LGBTQ. علاش؟ على خاطر المجتمع فيه برشا عباد مختلفين، لازم يتنظم على أساس القانون أبداً على أساس الدين. احنا في تونس الدستور متاعنا يسمح بحرية الضمير، و دونك لك باش تكون مسلم تنجم تكون ماكش مسلم، تنجم تكون أتي، تنجم تكون اللي تحب. دونك المشترك بيناتنا لتنظيم المجتمع ما لازمش يكون الدين، لازم يكون القانون. يذولي معناه كي نبداو نقولوا هل الاسلام يسمح هل الاسلام ما يسمحش، يذولي نزيدوا نضعفوا القضيه. فوالا هذا رايي، ما نعرفش كان يوافقني فيه. À qui te le dit Oui, je sais qu'on est d'accord sur ce point. À qui te le dit, mais nous sommes dans une société qui est loin d'aller dans le sens que tu viens à juste titre de souligner, d'adopter, ce qui est le mien. Cette position-là est la mienne, c'est évident. Mais nous sommes dans une population où moi je connais des religieux, des gens qui prient, qui vont à la mosquée et qui sont dans la perplexité, qui sont homosexuels. Je connais des religieux qui sont homosexuels, qui font tous les 5 prières par jour, qui font ça, mais qui sont dans le déchirement. Qu'est-ce qu'on peut leur dire? On peut vraiment leur chercher un apaisement avec leur propre religion en leur disant qu'ils ne sont pas dans la déviation de leur propre système. Un peu comme l'ilhad. L'ilhad, qu'est-ce que c'est? L'ilhad en arabe, et je suis devant des gens qui connaissent l'arabe, surtout mon collègue et mon ami Sherif Ferjani. L'ilhad, c'est tout simplement cacher quelque chose. Al-hada, c'est le houd, ce qu'on met, les pierres plates qu'on met sur le tombe, ça s'appelle l'ahd. L'ahd, le houd, même en arabe dialectal, on le dit. C'est cacher quelque chose. Et les religieux vivent dans cette perplexité qu'ils doivent cacher quelque chose qu'ils sont en train de pratiquer. Moi, si on doit analyser d'une manière freudienne la question de l'homosexualité et du refus de l'homosexualité, c'est tout simplement avoir peur de sa propre homosexualité. Et c'est pour ça qu'on doit garder son hétérosexualité qui lui permet d'être bien dans une société par refus magique
de ce qu'il peut avoir de menace chez lui, une menace physique d'être homosexuel. Parce qu'à mon avis, et Freud l'a dit, on est fondamentalement bi. L'homme et la femme sont fondamentalement bi dans la sexualité. Mais c'est une autre histoire. À mon avis, il est utile, je crois, de dire que les religions ont des nuances. Et ce n'est pas du tout loin de l'intervention objection, l'intervention qui est une objection de Maya Ksouri, ce n'est pas très loin. Moi, je dis que dans toute religion, surtout dans l'islam, il y a un respect de la mesure qu'on n'a pas encore compris, qu'on a caché, al-hadna. Al-had, à mon avis, c'est de nier que les religions sont venues pour dire soyez dans la mesure et non pas dans le dhulm. Le dhulm, c'est tout simplement se croire au-delà de ses propres limites d'humain. Ses propres limites d'humain, c'est, entre autres, c'est un cas particulier, c'est la loi. Je crois, moi, que dans l'islam, on peut prendre quelque chose qui indique uniquement la loi sans rejeter cet espace général qui est celui d'une société islamique. C'est trop utopique, pour le moment du moins, c'est trop utopique de prendre une position tranchée, qui est la mienne, je le répète, comme celle de Maya Ksouri. شكرا سي يوسف. ممكن باش نبعدوا شويه تويك على الدين قالت شي ماي اون كان بعديك باش نحكيو شويه على القانون وعلى الدستور وعلى الفترات التاسيسيه. ممكن باش نبداو من الفتره التاسيسيه الاولى اللي عرفتها تونس تاريخها المعاصر، اللي هي ما بعد 1956 وخطابات او القاده السياسيين في تونس. هل كان لهم دور باش انه يخليوا المجتمع التونسي متعطش للشعبويه؟ باش تعدى ديريكتومون سي شريف بورقيبه هو المؤسس الدماغ التونسي كما يقول هو، ومن بعده جاء اكيد قاده سياسيين، ولكن نحن نجزموا انه تونس اليوم هي نتيجه تفكير بورقيبه ونتيجه السياسه التعليميه لبورقيبه ونتيجه التسيتر ان جينيرال، مي بورقيبه على اساس انه هو الليدر نتاع تونس وصانع الدماغ. ساعي كان نجموا نقولوا انه بورقيبه اللي ان بوبوليست، سورتو كو المجتمع التونسي الكل بالنسبه لهم بورقيبه هو البونه معناها كما يقولوا، وهو اللي مهد لتاريخ تونس المعاصر فكريا وثقافيا وسياسيا وتعليميا. دونك نبداو ببورقيبه والقاده السياسيين في تونس من 1956 حتى ما بعد الثوره، ما قبل 2014، خاطر 2014 نحكيهم بعديك مع صديقتنا صابرين. منين جات الشعبويه؟ منين جات التعطش نتاع المجتمع التونسي للشعبويه؟ اهلا وسهلا، اشكركم على الاستضافه. انا فرحان اني بهالمناسبه نعاود نلتقي بصديقي يوسف الصديق وبالاصدقاء الاخرين طبعا، يعني المشاهدين اللي يتابعوا فيكم. أنا فقط يعني معناها في تواصل مع ما ذكرته ميا حول يعني الشعبوي اللي هي تنفي معناها تقدم الشعب وكأنه كل متجانس، ما فمش فوارق في وسطه، وهذا ما يؤدي بها إلى إلغاء التعددية السياسية اللي هي ضد فكرة الشعب الواحد المتجانس. هذا يعني هام جدا التذكير به، والتمييز كذلك اللي ذكرته بين شعبوية يمينية وشعبوية يسارية. وإن كان يعني أنا فقط نحب نأكد على أن ثم الشعبوية التي هي في تواصل مع مطلب حق الاقتراع للجميع ضد الاقتراع يعني كان موجود فقط لفئة متميزة في المجتمع، لنخبة، إقصاء الشعب من ممارسة السيادة. الشعبوية هي يعني تتفهم في علاقة بهذا الإقصاء، سواء عبر تاريخ الديمقراطية اللي كانت حكر
على المالكين، على من يدفعون الضرائب، على أقلية في المجتمع، الأحرار في أثينا، أو يعني اليوم عبر يعني رفض التمثيل، الديمقراطية التمثيلية، على أساس أن الممثلين هم نخبة يعني تحكم باسم الشعب ضد الشعب. للأسف الكبير أن المشهد الذي نلاحظه في مجلس نواب الشعب في تونس يعني يخدم الشعبوية بهذا المفهوم. عندما نرى أن الناس اللي يقع انتخابهم، طريقة تصرفهم، طريقة استعمالهم للديمقراطية، استحواذهم على السلطات وإقصاء الشعب، ويعني تناسي يعني المطالب الشعبية، ولا حتى وعودهم اللي اعطوها باش يوصلوا للبرلمان، هذا مناخ يعني يساعد على انتعاش الشعبوي. عندما نعود إلى موضوع بورقيبة، أنا فقط أريد أن أقول أن علاقة الشعبوية هي inversement proportionnel للشرعية. لما كان بورقيبة عنده شرعية اكتسبها من دوره في الكفاح الوطني، اكتسبها من كونه كان منتخب فعلا، لا شك، لا أحد يمكن أن يشك بأن بورقيبة وقع انتخابه كان استجابة لرغبة الشعب. لما كان بورقيبة عنده الشعبية هذه يعني وعنده الشرعية هذه، ما كانش في حاجة للشعبوي، بل بالعكس كان يسمح لنفسه باش يعارض التيار، يعارض الشعب في العديد من القضايا، مثلا في صوم رمضان، مثلا في إلغاء تعدد الزوجات، مثلا في تمكين المرأة من حقوق لو أن وقع عليها استفتاء ما كانش مستغرب أنها ترفض. بفضل شرعيته التاريخية وشرعيته السياسية كان بإمكانه أن يعارض يعني ميولات الشعب، رغباته الدفينة، ويقترح تشريعات جريئة اللي هي اليوم أصبحت من مكاسب تونس. لكن بورقيبة عندما انتهت يعني النيابات التي له فيها الحق، 3 نيابات متتالية، وحور الدستور باش يولي رئيس مدى الحياة، نفس بورقيبة اللي كان بإمكانه أن يواجه أن يصدم المشاعر الدينية بمواقفه من رمضان، من تعدد الزوجات، من حرية المعتقد نفسها. يعني أنا عندي صديق شيوعي كان في المجلس التأسيسي يقول لي المشايخ الزيتونة قالوا له سيادة الرئيس حرية التعبير وحرية المعتقد معناها الملحد عنده الحق باش يقول ربي مش موجود. قال لي احنا بكلنا سكتنا، وبورقيبة الوحيد اللي وقف له قال له وشنو المانع باش ما يقولوش إذا كان هذاك هي عقيدته، إذا كان يعتقد ذلك. هذا بورقيبة اللي عنده شرعية. بورقيبة اللي فقد الشرعية بحكم سياسات تسلط طوال الستينيات، بحكم القمع، وبحكم تغييره للدستور لكي يصبح رئيس مدى الحياة. نفس بورقيبة يخطب في 25 مارس في المولد في القيروان في جامع عقبة، يقول في النظام الرئاسي الرئيس هو الإمام، ومن يعارض الرئيس فقد عارض الإمام، ومن يعارض الإمام فقد عارض الله ورسوله. شوفوا كيفاش هنا هذه الشعبوية. الشعبوية هي وسيلة لاكتساب شرعية أو مشروعية، هي يعني اقتنع أنه هو
مفقودة، الشرعية المفقودة التي تآكلت عبر التاريخ. هذا يعني ما حبيت نذكر به. نفس الشيء يعني بورقيبة صار شعبوي، والشعبوية هذيك هي اللي خليته يقدم مزالي، وعبر مزالي يتحالف مع الإسلاميين طوال سنوات ال70، ويسمح بتنامي يعني الإسلاميين ضد اليساريين وضد مطالب اليساريين المتعلقة بالمساواة أكثر من اللي كان هو يطالب بمطالب، يعني تريد حداثية أكثر من اللي وقف عنده بورقيبة. نفس الشيء نجده عند بن علي، ونفس الشيء نجده عند الإسلاميين. الإسلاميين في البداية ما يمكنش يقولوا أنهم كانوا شعبويين. وقتاش ولاو شعبويين؟ وقت اللي شافوا اللي لا مفر لهم من الوصول إلى السلطة إلا بالتنافس على السلطة، منطق المغالبة. عند ذلك أصبحوا هم أيضا انخرطوا في الشعبوية. فيما قبل يعني كان لا يحرجهم أن يعارضوا الشعب بمقولات تقوم على الهجرة والتكفير والجهاد، يكفروا الشعب كله ويقطعوا معاه ويحبوا يجاهدوا من أجل أن يعود الإسلام على غرار ما فعلت داعش. لكن لما فشلوا في ذلك واقتنعوا بأنه لا سبيل لهم إلى الوصول إلى السلطة بدون التنافس اللي في منطقهم هو مش ديمقراطي، مش على أساس المساواة، مش على أساس التعدد، مش على أساس احترام الاختلاف، وإنما على أساس المغالبة، التدافع الاجتماعي، المغالبة. هذا يجعلهم في حاجة إلى أن يكسبوا الشعب إلى جانبهم، وبذلك يعني أصبحوا هم بدورهم شعبويين بعد أن كان خطابهم في قطيعة من الشعب مع الشعب ومع الوطن في البداية. هذا يعني ما أريد يعني التأكيد عليه، هي هذه العلاقة يعني يعني النسبية فيها يعني متعارضة، انفيرسمون بروبورسيونيل كما قلت، بين الشرعية الحقيقية والشعبوية. نحب نضيف حويجة يعني بالنسبة للمراجع اللي ذكرتهم مية، نحب نضيف مراجع عندكم في تونس، يعني لا ريفي تونيزيان دو سيانس بوليتيك عددها الأخير كان حول يعني الشعبوي، صادرة عن دار نيرفانا، إديسيون نيرفانا، revue tunisienne de sciences politiques, et le dernier numéro est spécial populisme. شخصيا شاركت في العدد هذا حول الإسلام السياسي والشعبوية. وأريد أن أشير إلى كتاب آخر ما ذكرتوش مية، من نتفاهم أنها ما تذكروش، لكن هام أن تكون عندنا وجهات نظر متعددة حول الموضوع. Le retour des populismes تحت إشراف l'état du monde de 2019 تحت إشراف بيرتران بادي ودومينيك فيدال، وإن كان عنده توجه نوعا ما يميل إلى التمييز بين الشعبوية اللي يتفاهموها على أساس أنها ثورية، والشعبوية اللي يعتبروها محافظة ومعادية للثورة. وأنا شخصيا معناها ذكرت ذلك في مقالي هنا. مثلا الإسلام السياسي وشعبويات الجنوب، يعني شعبويات بلدان العالم الثالث، يعتبروها من الثورة على الهيمنة الغربية على العالم. فقط أريد أن أشير أيضا إلى أن الشعبويات الراهنة بما فيها الشعبوية اللي نجدها لدى الإسلاميين أو لا نجدها أيضا إلى حد ما عند قيس سعيد، الذي هو أيضا يعني شعبويته تقوم على المقابلة بين النخبة والشعب وهوية الشعب.
وانطلاقا من ذلك تأتي هذه رفض. مثلا قيس سعيد نذكر ما قاله عن حقوق المثليين وعن حقوق المرأة إلى آخره من كونها مؤامرة أجنبية ضد هوية الشعب. يعني هذا جاي من كما قلت واقع حقيقي اللي هي اليوم أن الديمقراطية يعني في أزمة، النظام الديمقراطي في أزمة بحكم هذه القطيعة التي حصلت فعلا بين نخب، خاصة منها النخب الاقتصادية التي تفرض وصفاتها على المجتمعات وعلى الحكام بنفس الدرجة، وباسم توصيات البنك العالمي وصندوق النقد الدولي إلى آخره والمؤسسات المالية. نحن أعلم منكم وبالتالي نحن نقرر مكانكم ويجب أن تصغوا لنا. هذا يعني نوع من النخبوية اللي هي مرفوضة، التي هي ضد حق الشعب في تقرير مصيره بنفسه. لكن كما يقول فيكتور هوغو، الشعب والله وقع دائما الكلام باسمهما. يمكن أن نقول الله كما نقول الشعب ما نريد، ونفعل باسم الشعب ما يكون الشعب هو أول ضحاياه. ومثلا مثال أن الفاشية والنازية والنظم الكليانية التي باسم الشعب اضطهدت الشعب وحرمته من حقوقه. يعني ربما هذا ما أريد أن فقط مشكلة الهوية التي يؤكد عليها الشعبويين، كل الشعبويين يمينا ويسارا، هوية الشعب المتآمر عليها التي تقدم وكأنها قلعة محاطة بأعداء من كل الجهات يتآمرون عليها من الداخل ومن الخارج. هذا المنطق هو الذي يعادي التعددية، ومن ضمن التعددية حقوق الأقليات وحقوق المثليين، الحريات الفردية، الحريات الأساسية التي يرون فيها تهديدا لوحدة الشعب ولهويته المتآمر عليها من الداخل ومن الخارج. ربما أكتفي هنا بما قلت، وإذا أردتم نعود فيما بعد في النقاش إلى النقاط التي لم أتعرض لها. شكرا سي شريف على صبركم. شكرا. هو زاد ممكن كلامك باش يهزنا، خاطر اللي كنت تحكي فيه كله عايشين في وسطه، معناها من خطابات قيس سعيد اللي ظهر لي كل تفصيل من التفاصيل اللي قلتهم موجودين في الخطابات نتاعو اليوم، وفي خطابات ائتلاف الكرامه. ولكن هذا نحكيو على ما بعد 2019، لكن ما قبل 2019 2014 2019 المده النيابيه اللي فاتت، فما سببيه في الحكايه. نورمالمون نجموا نجزموا انه فما سببيه في الحكايه، فما ظروف صارت او احداث صارت في المده النيابيه اللي فاتت واللي خلت انه التيار الشعبوي يتغول على المشهد السياسي في تونس برلمانا ورئاسه جمهوريه. صابرين، ما الاسباب؟ والله جوستومون انا نحب نرجع على الاسباب اللي خلتنا اليوم نعيشوا في وضعيه كيما هكا، وبقطع النظر على جذور الشعبويه عند chez d'autres civilisations et d'autres peuples ولا في التاريخ نتاع تونس. انا معاك 100% وممكن حتى 1000%، وممكن برشا ناس يتفاجئوا على خاطر انا جي في بارتي دو ماندا نتاع 2014 2019. ولكن انا نتفق معك تماما انه الماندا هذاك هو اللي كان عنده سبب كبير في صعود الشعبويه، وراي هذا قلته حتى بوبليكمون في 2019. ممكن كانت من الأسباب اللي خلتني نختار أني نبعد من الساحة السياسية من جويلية 2019، يعني قبل الانتخابات. أول شيء ساعة لاحظناه في الفترة النيابية اللي فاتت، واللي باش نخرج من الكلام اللي كان يحكي فيه سي شريف في وقت اللي يحكي على بورقيبة بعد الاستقلال، وقال إنه الشرعية انفيرسمون بروبورسيونيل مع الشعبوية. احنا للأسف في 2014 2019 عشنا العكس. وقت اللي كانت فما الشرعية، وقت اللي كانت تنجم تتعدى قوانين عديدة اللي تحمي حقوق الأقليات
الجنسيه ولا الدينيه، وبصفه خاصه احنا في دون لو كادر نتاع لي كولور دافريل بنحكيو على مجتمع الميم. دونك وقتها للاسف الطبقه السياسيه الحاكمه ما استغلتش الفرصه، وحتى الافراد هوني معناتها باش نحكي من غير ما نحكي على روحي ولا بعض الاشخاص والنواب اللي انتم تعرفوهم في جمعيه شمس ولا في بقيه الجمعيات اللي تدافع على الاقليات الجنسيه، حتى وقت اللي حبوا يلمسوا كومبالا معناتها يخوضوا المعركه هذه وتتغير القوانين بالتوافق مع الدستور اللي تحط في 2014، للاسف بقيه الفاعلين على الساحه السياسيه من جميع الاحزاب، ومداخلتي باش نخصصها بالخصوص مانيش نحكي على الاسلاميين ومانيش نحكي على ائتلاف الكرامه على خاطر ذوك ما نعرفوهم ونعرفوا افكارهم، ولكن انا اللي يظهر لي الاهم اليوم واللي نجموا نخرجوا به معناتها بخلاصه وبقراءه اللي تكون تصلح لنا بلوز يوتيل، هو القراءه في خطاب الناس التي تدعي الحداثه وتدعي معارضه الاسلاميين. وهذا اليوم هو لب الموضوع، على خاطر اليوم الناس هذوما وقت اللي نسمعوا خطبهم وبرامجهم الانتخابيه نسمعوا يعني الكثير من معارضه حركه النهضه وبقيه يعني المكونات اللي على الساحه السياسيه اللي تتبنى الفكر الاسلامي، ولكن في المقابل وقت اللي نشوفوا مواقفهم وبرامجهم، وهوني نجموا نحكيوا من قيس سعيد وانتاجيه قيس سعيد عبير موسي الى اخره الى اخره، نلقاو مواقفهم من الحقوق والحريات الفرديه ومن خاصه قضيه حقوق مجتمع الميم ويعني ومن السنين حتى وكذلك العابرين جنسيا الى اخره، نلقاو مواقفهم هي رجعيه بامتياز ولا تختلف في شيء عن المواقف نتاع الاسلاميين، وهوني مربط الفرس نتاع الشعبويه. زاد عشنا في الفتره اللي فاتت وحكينا فيه في عديد المرات انتشار للخطاب نتاع الكراهيه اللي اليوم ولات حاجه معناتها للاسف متبعين معاها حتى على المستوى الاعلامي. دونك وقتها بدات الجذور نتاعها في الفتره النيابيه نتاع 2014 2019، وسمعنا العديد من الفاعلين السياسيين اللي كانوا متبعين مع ثقافه الكره والحقد وثقافه الشميت وثقافه العنصريه والجهويه والقطاعيه كذلك، والمس من سمعه الاشخاص ومن حياتهم الشخصيه، ثقافه نسميها مني تقرع معناها وامتلاك الحقيقه. دونك في كل مره كنا نشوف خطاب عنيف جدا يستعمل في السياسه لضرب خصوم سياسيين، وللاسف يعني الناس اللي كانت تدعي انها تدافع على الحريات ولا انها على الاقل تتبنى مشروع سياسي مخالف لمشروع سياسي نتاع الناس هذوما الظالميين ما كانوش يتكلموا، لانه بالنسبه لهم يعني بما انه ما همش هما اللي سيبلي دونك مش وقته مش وقته. هاني رجعت لها هذيك اكثر، هذو جماعه تحت راسي وضرب دونك وقت اللي يصير اعتداء، وقت اللي يصير لانشاج الناس اللي هما معناتها على خلفيه توجهاتهم ولا على خلفيه هويتهم الجندريه، ما نراوش عباد تقف، لانه يقول لك انا ما نحسش روحي يعني كونسيرني ونرى اللي مش مشكل ومش وقته الى اخره. هوني نجي على حكايه مش وقته، في مش وقته يعني في كل مره كنا نحاولوا باش ندافعوا على قضايا مش كان الاقليات معناتها في حقوق النساء، في الحريات الفرديه في رمضان، وانت تعرف معناتها قديش من مره في كل رمضان احنا نعاودوا في كل الحكايه نتاع تسكير القهاوي الى اخره. في كل مره يجيونا ناس للاسف من تيارات اللي هي من المفروض حدثيه ويقولوا لنا يعطونا في الدروس على مش وقته راهو هذا توا الشعب جيعان والشعب يحب الفوسفات يرجع يخدم والشعب يحب الصناديق الاجتماعيه ترجع تعطي الفلوس الى اخره. دونك هذا زاد كيف من الامراض اللي عانينا منها في 2014 2019 واللي للاسف يعني طبقه سياسيه الكل كانت متورطه فيها، وطبقه سياسيه ما وقفتش الشيء هذا، وذاك اللي خلى الطوفان نتاع 2019 يهز الناس الكل ويحط الشعبويين في السلطه في جميع المواقع. نجيو توا اليوم 2019 ودايوغ الانتخابات معناتها باش نحكي على الاجواء نتاع الانتخابات. للاسف يعني احنا في 2014 وانا جوني بروفيتي كان الوقع نتاع الانتخابات والشعار الانتخابات هو الفوت يوتيل، والفوت يوتيل من التصويت المجدي من الجهتين، يعني كان فما تصويت مجدي من جهه نتاع نداء تونس ومن جهه كذلك نتاع الاسلاميين، وذاك علاش كان تقارب كبير برشا في الارقام وفي النتائج ما بين نداء تونس والنهضه. ويقول القائل يعني تو احنا 2014
2014 جربنا حكايه الفوت يوتيل هذا وشفنا ما هزت الشيء، كان العرك والمشاكل والانقسامات، وحتى العرك بعد اللي صار في نداء تونس كيف اثر على المناخ معناتها السياسي بصفه عامه. نجيو نعاودوا نلقاو انفسنا نعاودوا نشتروا في قصه الفوت يوتيل هذا في 2019، وهذاك اللي صار يعني. وهذا هو راه من خصائص الخطاب الشعبوي، انه كما حكيت مايا البكري يلعب على لي زيموسيون، وهو بون اونتر بارونتيز اي خطاب سياسي راهو يرتكز على لي زيموسيون، يعني نيجاتيف ولا بوزيتيف، يعني انك تعطي الامل، انك تخوف الناس الى اخره. هذا الكل من ركائز الخطاب السياسي، وحتى en communication politique احنا كي نقراو يقولوا لنا راهو لازم ديما vous identifier une émotion، يعني تحاولوا تحطوا une émotion باش تجبدوا الاودينس نتاعكم. ولكن في الشعبويه بصفه اكثر فما لي راسيوناليتي، يعني الا منطق والمشاعر هذه اللي تلعب عليها، والناس تلقى روحها في الانتخابات هززها التيار وراء شعارات يعني ماهيش منطقيه بالمره. مثلا حكيت قصه الفوت يوتيل، يخرجوا لهم ارقام يقولوا لهم هذا سونداج، وهاو راهو الحزب الفلاني هذا هو اللي باش يجي ضد الحزب الاخر، وراهو يلزمكم تصوتوا له، وكأن يعني هناك اشباح مش تصوت نحو صناديق الاقتراع، وكأنه اللعبه ملعوبه، في حين انه يوم الاقتراع هو المحدد للاصوات. ومش صحيح يعني وقت اللي انت تحط صوتك في الصندوق كمواطن، راهو صوتك ماهوش ما فماش صوت هذا يمشي في البوبيل ولا صوت يذيع، انت وقت اللي تحط صوتك في الصندوق راهو هذاك صوتك، وهذاك الترجمه نتاع رغبتك انت السياسيه ونتاع مبادئك اللي تراهم في الحزب هذا ولا في القائمه الفلانيه. للاسف هذا ما يصارش. ووقت اللي ما صارش معناها العباد يعني نفس في المره الثانيه عاودوا نفس الشيء، ومن بعد في الرئاسيه في الدور الثاني كانت نفس القصه كذلك، الناس الكل لازمها تمشي تصوت في ذلك الاتجاه، ما كانش راهو باش يصير لنا وباش يصير لنا، وديما معناتها الخطاب يرتكز على التخويف ويرتكز، او هذاك هو لو سنتيمون اكثر احساس في الاتصال السياسي اللي ينجم يجند وينجم يجيش وينجم يخلق كوارث في المجتمعات وفي الشعوب عبر التاريخ، هو استعمال احساس الخوف، لا بور، سوسيتي لا بور عند الاودينس. دونك هذا اللي صار في الانتخابات تاع 2019. المشهد اللي تم افرازه من بعد يعني هو في تواصل، ولكن في صوره ابشع من الشيء اللي صار في 2014 2019. واليوم معناتها انا حقيقه انا متخوفه برشا من مساله الحريه الفرديه، ومن اللي خرجت نتائج الانتخابات كان هذاك الهاجس نتاعي، على خاطر والهاجس نتاع برشا ناس اخرين اللي هما ناشطين في المساله هذيا، على خاطر ان نتذكر وقت اللي كنا في البرلمان وقت اللي جينا نعديو في قانون العنف ضد النساء، كان فما ناس من معناتها من التوندونس بوليتيك نتاعنا في وسط لجنه الحقوق والحريات، والمحاضر مازالت موجوده تنجموا تدخلوا تشوفوها، يقولوا لنا اللي النوع الاجتماعي هو زواج المثليين يعني، وعملوا حمله كبيره وكبيره جدا داخل البرلمان في الكتل الحدثيه بين ظفرين على المفهوم نتاع الجندر ومفهوم تاع النوع الاجتماعي، وصارت لنا في برشا قصص اخرين في البرلمان. يعني كما قلت لك انا ديما ما نحبش نقعد نلوم على الاسلاميين هذوك، نعرفوهم ونعرفوا الباك جراوند نتاعهم، ولكن الاشكال الكبير هو في الناس هذوما اللي تدعي الحداثه واللي في كل مره تربح الانتخابات باسم معارضه الاسلاميين وباسم معارضه حركه النهضه. دونك الناس هذه اللي هي ساهمت في العنف اللي متفشي، ساهمت في تنمي الخطاب الشعبوي كذلك. اليوم نلقاوها تزيد تنظر علينا اكثر على الشعبويه. وانا شفتك المره يعني تدوينه اثارت استغرابي ل أحد أفراد عائلة رئيس الجمهورية الحالي يبرر في تصرفات يعني وفي خطاب سيد رئيس الجمهورية وقت اللي يحكي على شعب يريد وشعب يريد، وذي معناتها من تمظهرات الشعبوية اللي نعيشوا فيها اليوم، ويقول إنه يعني يرجع على لي نوسيون. هوني فرحت برشا أنا كي مايا وسي شريف حكاو على لو بوبوليزم دو غوش ولو بوبوليزم دو دروات، على خاطر السيد هذا كان يبرر ويقول انه ليه راهو الشعبويه نتاع السيد الرئيس هي شعبويه دو غوش، واللي هي شعبويه معناتها هي ماهيش لازم نشوفوها دون لو سونس بيجوراتيف، ولكن هي ايديولوجيا تجعل من الشعب القوه الوحيده اللي قادره باش تصلح ازمه الديمقراطيه. يعني سو سون دي بريتكست اللي نسمعوهم برشا في عند برشا باحثين وبرشا يعني شعبويين كذلك، وهذه معناتها سي مالوغو بالحق اليوم. وهوني باش نجي نعرج شويه على لو رول دي ريزو سوسيو في المساله هذه الكل، واللي هي لعبت دور كبير في الانتخابات وقاعده مازالت تلعب دور كبير في المشهد السياسي وفي المشهد الاعلامي كذلك، على خاطر اليوم لي زالغوريثم والخوارزميات نتاع فيسبوك هما او سيرفيس دو بوبوليزم. هذا اليوم واقع وقاعدين نشوفوا معناها مش كان في تونس ولكن حتى
معناتها الانتخابات اللي صارت في دول اخرى، نشوفوا لو كان تاع البرازيل معناتها بولسونارو، ولا لو كان تاع ترامب في امريكا. يعني مش من عدم اليوم كان الناس هذيا شدت الحكم، ومش من عدم كان لي زالغوريثم تاع فيسبوك تشجع الشعبويه، وهذا سا ايتي بروفي. احنا في نذكر 2015 مشيت لبي الكامبوس فيسبوك جوستومون، وحكينا على وقتها على الارهاب. على ليبوك الموضوع كان الارهاب وكيفاش لي زالغوريثم تخدم على الارهاب، وكانوا يقولوا لنا لي سيت ان اوتي نوتر. فيسبوك est un outil neutre ولي بلاتفورم ديجيتال سون ان اوتي نوتر، وهذا ماهوش صحيح. يعني هي ماهيش اداه محايده. اليوم سايتي بروفي دراسات انه راهو الخوارزميات تاع فيسبوك تخدم الخطاب، خطاب الكراهيه، وتخدم الشعبويه. اليوم زاد كيف معناتها لي استراتيجي دو ماركتينغ تاع فيسبوك، استراتيجيات الماركتينغ ولي بوليتيك دو بريداسيون تاع لي ريزو سوسيو هذوما يخليوا الخطاب الشعبوي هذا يطلع اكثر. ونشوفوا واحد من لي زيكزامبل كان عشناه معناتها بالكدا في مساله حقوق الاقليات. كان وقت التقرير نتاع الكوليب خرج، وقتها مازالت اللجنه ما عطاتش حتى معلومه على المحتوى نتاع التقرير، ومازلنا حتى على مستوى مثلا المساواه في الميراث. يعني كان المقترح كان بالنسبه لنا احنا كنسويين وكحقوقيين اقل برشا من الانتظارات نتاعنا، ولكن شفنا اللي المشايخ وقتها في ذلك الوقت نتاع التطرف كانوا عملوا حتى حملات وطلبوا برجم اعضاء الكوليب. دونك والنيابه العموميه بيان سور ما تحركتش، واليوم مازلنا نعيشوا في الاشكاليه هذه. به خلينا نكونوا اكثر براتيك واكثر عمليين. اليوم كيفاش نجموا نخرجوا من دوامه هذه نتاع الشعبويه وقت الموبيليزم اللي قاعدين نعيشوا فيه على الساحه السياسيه؟ اليوم مهم جدا ان نرجعوا الخطاب السياسي والخطاب الاعلامي يرجع اكثر نحو البرامج. انت ضد هذا الحزب ولا ضد ذلك الحزب؟ انا ما يهمنيش فيك ضد شكون ولا مع شكون. اعطيني برامجك انت، اعطيني موقفك الواضح من قضيه الاقليات الجنسيه ومن قضيه الاقليات الدينيه كذلك اللي هي مهمه برشا، ومن الحريات الفرديه بصفه عامه. اعطيني برنامجك على المستوى الاقتصادي شنو كان نخلطوا اليوم نعملوا ضغط على كمجتمع مدني وكاعلام الى اخره على الاحزاب السياسيه اللي موجوده على الساحه السياسيه، ونسكروهم ونعطيوهم اون لور مي لا بريسيون، نعطيوهم هامش من هامش صغير برشا يتحركوا فيه في اطار الدفاع عن البرامج وفي اطار نقاش الافكار. تو الخطاب السياسي نجم دون كيلكو زاني وقتها يتحسن، نجموا نبعدوا على الشعبويه. اليوم كيف مساله المحكمه الدستوريه مهمه برشا، على خاطر وقت اللي نشوفوا الدستور نتاعنا اللي هو يحمي الاقليات حتى ولكن فيه بعض الهنات، ولكن على الاقل فما فصول نجموا نعتمدوا عليها. اليوم اذا كان جات عندنا محكمه دستوريه، راهو حتى الناس اللي قاعده تتحاكم بالفصل 230 راهي كانت تنجم تدفع بعدم دستوريه بعض الفصول اللي تتحكم على اساسها، وبالمحكمه الدستوريه تاخذ حقها. واليوم الحق انا ما عنديش ايمان كبير للاسف، مانيش معناتها متشائمه، ولكن ما عنديش ايمان كبير اللي مجلس النواب حاليا ينجم يدافع على قضايا هكا. يظهر لي ماهمش مقتنعين لو ديبا نو سوبوز با، ودايوغ حتى القانون اللي قدمناه في اطار الدفاع عن الحريات الفرديه نحاوه. دونك اليوم يظهر لي الحل الوحيد هو الضغط من برا، وضغط راهو ينجم يجيب. وشفنا برشا قضايا دفعنا عليها كانت تابو كما قضيه المساواه في الميراث، اليوم ولات ديمقراطيزي ولينا نجم نحكيو عليه بكل حريه. دونك انا نمن اللي ما فماش هذا مش وقته، راهو ديما وقته، والحريه عندها وقتها ديما، والحريه هي اساس تقدم الشعوب، ويلزمنا معناها بالحق نواصلوا العمليه هذه نتاع الضغط وندزوا السياسيين نحو اتخاذ مواقف واضحه من هذه القضايا. وشكرا. ميرسي صبري. اونفان ظهر لي كان نقعدوا نحكيو برشا في الموضوع هذا نتاع الشعبويه وعلاقتها بالحريات الفرديه، ما نكملوش اليوم، ولكن بيسكو اوني ليميتي بالوقت باش نحلوا الديبا معناتها مع السال. لا شو يعمل؟ Voilà. Tout d'abord, je vais axer mon intervention sur l'homosexualité, hein, pas tellement sur le populisme. Auparavant, je ferai 3 ou 4 petites remarques sur ce que j'ai entendu. Tout d'abord, il est essentiel de mettre l'importance sur le droit. Mais si
on le compare, si on l'applique, si on le rapproche de nos sociétés sous-développées et retardées, reconnaissons que les traditions, les coutumes, les préjugés sociaux ont la part du lion quand même dans nos sociétés. Et d'une. Et de deux, je ne suis pas d'accord pour mettre tous les politiques dans le même sac, et notamment moi qui ai toujours été de gauche, hein, qui ai toujours détesté le destour. Hein. Je ne suis pas d'accord pour mettre Abir Moussi dans le même sac parce que il faut reconnaître qu'aujourd'hui, hein, elle risque sa vie, elle met tout son courage pour lutter contre les islamistes, et elle est la seule. On a bien dit que c'était le seul homme qui combattait les islamistes. Pour revenir un petit peu au populisme et à l'importance du populisme justement dans notre société retardée, c'est pas étonnant. C'est pas étonnant. Nous sommes au début d'une démocratie et il va falloir longtemps que nous intégrions les institutions, que nous les avalions. Hein. Il y a une citation que j'adore de Natacha Polony qui dit « Sans un peuple éduqué, la démocratie, c'est la tyrannie des imbéciles. » Quand je vois le Parlement, je trouve qu'elle a drôlement raison. Pour revenir à ce qu'a dit tout à l'heure Youssef, moi aussi, bon, je viens de lire le Coran que je ne connaissais malheureusement pas, parce qu'après tout, il fait partie de notre patrimoine. Et je reconnais que c'est un texte ambigu, complexe, qui contient la chose et son contraire, qui comporte des passages de violence, mais d'autres passages, après tout, qui prônent l'amour. Pourquoi ne pas les avoir? Pourquoi ne pas avoir mis l'accent dessus? Finalement, donc, comme dit se dire, il y a le texte. Eh bien, ça c'est une, si vous voulez, ça c'est une évidence. Il y a le texte et il y a la lecture des textes, et les musulmans, hein, à part certains, à part une toute petite minorité, hein, ne sont pas à la hauteur, hein, de la lecture du texte. Je crois que c'est Al-Haddad qui avait dit qu'il faut faire la distinction entre les deux, les vérités de la foi qui sont éternelles, et puis le reste, les prescriptions sociales, eh bien, elles doivent changer. Merci. Je vais. Non. L'essentiel, je n'ai pas dit. Non. D'accord. Vous m'excusez. Excusez-moi. Je reviens à l'homosexualité. Hein, je reviens à l'homosexualité. Il faut donner la parole à la salle encore, quand même. D'accord. Merci. Tant pis. Non, parce que c'est pas une question de tant pis, mais il faut partager quand même. D'accord. Il y a oui. Okay. Il y a un point qui est très important pour moi. Bon, je voulais parler de Proust. Je ne vais pas parler de Proust parce que pour montrer simplement qu'il y a même pas un siècle, hein, l'homosexualité dans un pays développé comme la France, hein, était réprimée, et que Proust vivait son homosexualité dans la culpabilité, et qu'il ne pouvait pas se réclamer comme homosexuel. Bon, Oscar Wilde a bien été en prison. Là, voilà, je vais terminer par ça, par quelque chose. Nos sociétés arabes sont des sociétés particulièrement répressives à tout point de vue. Alors, il y a la répression politique, et qui paraît pas très importante par rapport à la répression sexuelle. La répression politique est importante. Il y a eu la torture, etc. Mais la répression sexuelle, il n'y a rien de... Si vous voulez, il faut vraiment avoir du courage pour être homosexuel dans une société arabe. Hein. Et moi, je pense à quelque chose, à la police. Vraiment, ils n'ont pas de chance d'être... Les policiers n'ont pas de chance d'exercer ce sale métier parce qu'ils développent en eux des attitudes de sadisme. Hein, et j'imagine très bien que quand un homosexuel est arrêté, il doit subir les pires choses, les pires grossièretés, parce que les policiers, dans cet exercice-là, si vous voulez, ressemblent comme des jumeaux aux délinquants, aux pires voyous et aux pires délinquants. Et voilà. Donc, réellement, être homosexuel dans une société arabe, il n'y a rien de pire. Hein. Et la répression sexuelle, nous n'avons qu'à penser au cas de Mariam, la répression sexuelle est encore pire. Voilà, c'est tout, excusez-moi. Merci beaucoup. Et Wahid, tu as demandé. Wahid.
اوكي اوكي. لا هاي. شكرا. السلام عليكم. نحب نتكلم بالليبي ان شاء الله غير تفهموني باللهجه الليبيه، مش عارف تفهموا فيها ولا لا. ليبي عربي. ايه ما هو ما نحبش نختار كلماتي. علاش؟ لان توا حاليا في الوقت هذا اللي نحب نتكلم معاكم، نختار في كلمات، معناها ما نقدرش نتكلم بدون ما ندير كنترول. لا من غير على اللهجه، توا نحكي على ندل على شيء. لا مش على اللهجه، تجاوزناها. كمل مثال. تفضل. وسؤالي موجه لمايا، لان تعرف ان زي ما قلت لك انا فان ليك، وجيت 2019 على خاطر باش نقابلك، لكن للاسف الشديد ما لايمتش. المهم بنوصل على فيما يخص الشعبويه. نحب ان نسلط الضوء على الشعبويه داخل مجتمع الميم، داخل مجتمعنا احنا، بغض النظر عن السياسات الحزبيه، وانا ما نحبش نتكلم عليها لاني ما تهمنيش. يعني حتى في مجتمعنا مشكلتنا في من حاجات ما يخلوكش تطرحها. لو طرحتها تحسها تابو في وسط مجتمعنا الميم. نحكي تحس في نوع من الخوف. تو حاليا ولا نتكلم فيكم نحاول نختار كلمات، نخاف نأذي شخص. هذا هو نوع من الشعبويه، واظني نحس فيه انه قد يكون سبب في المجتمعات، في التربيه. ممكن نوع من الماسوشيه، الانسان يتخذ شخصيه اخرى باش يعجب اللي حواليه. فهذه المشكله نحب تتكلموا لنا عليها بالذات مايا، لانك خاصه في روايتك انجلترا. علاش بكري قلت نحكي لك على انجلترا؟ حسيتها في فلسفيا في حاجات تحكي على الموضوع هذا، لكن في شخصيات غير مجتمع الميم. فهذه هي المشكله، ان في يعني انا ما عمري نقدم نقول هذه هي الحقيقه، هي عباره عن تساؤلات. فاحنا لما نتكلموا وندوروا لما نتكلموا على حقوقنا كمجتمع الميم، يقول لك لا ما يلزمكش تدير هيك لان ما تجيش. باهي من اللي يحدد اللي يجي واللي ما يجيش؟ هل احنا عندنا حاجه نبغى نوصلوا لها؟ هل الحريه هي ان نوصلوا لحد معين؟ اذا كانت الحريه عندها حدود، اذا كانت في حاجه نبغى نوصلوا لها، معناها ما هيش حريه. ان الحريه حسب فلسفتي الخاصه ما عندهاش ليميت، ما عندهاش حدود تماما. زي يعني هم يشتركوا في وجهان لنفس العمله، سواء الحريه سواء الحقيقه او الصدق. يعني فهذه هي المشكله. فاذا احنا ندوروا في حقوقنا من غير نقدم تنازلات، فوين الكرامه في الموضوع؟ علاش ما نتكلموش على الموضوع اللي متغلغل في داخلنا، يعني في تربيتنا، في تركيبتنا الفيزيولوجيه الغرائزيه. شكرا. ونأكد اخر حاجه نحب نقولها لك، معناها انا ما نقولكش ان نتيجه، نوع من التساؤل. شكرا. دونك وحيد لنا. En fait, merci beaucoup à tous et à toutes. Si Chérif Aslama, si Youssef Sadiq, Maya Ksouri et Madame Gomantini. En fait, c'est juste, je prie tous et toutes de ne plus utiliser l'expression minorité pour la raison suivante. L'expression minorité, al-aqaliyat, pour une raison très, très simple, c'est qu'en fait, le seul critère, c'est un critère quantitatif. Et là, je pense, il vaut mieux parler soit de groupe, si vous voulez parler en fait d'un groupe qui s'identifie, soit en fait d'individus. Et je pense que c'est plus intéressant puisque la Constitution tunisienne ne parle ni de groupe ni de minorité, parle d'individus, de personnes. Et là, je pense, on replacerait le débat dans un sens beaucoup plus portant sur les droits humains. Et là, en fait, si on va continuer à parler de minorités sexuelles, minorités religieuses, je pense qu'on va faire complètement disparaître une notion fondamentale de la Constitution tunisienne, à savoir la citoyenneté. La citoyenneté, c'est l'élément qui nous lie tous et toutes et plus, qu'en fait de distinguer ces groupes. Ça, un premier élément. Et réellement, c'est une suggestion. C'est en fait, et là, ça va un peu faire améliorer notre discours aussi. Deuxième élément, je pense qu'en fait, on ne peut pas traiter un groupe social de populiste. Ça, c'est un discours politique. Ça veut dire, du moment qu'on passe du social au politique, on peut commencer à parler d'un discours populiste.
Mais aller dire que nous sommes dans un groupe quelconque, voilà, il y a un discours populiste, oui, sauf s'il est lié, bien sûr, à une dimension politique. Troisième élément, et là, bien sûr, c'est à tous et à toutes, et probablement à cette réaction de Mme Ksouri lorsque si Youssef Siddiq, et bien sûr la question qui a été posée par Bouhadid concernant en fait cette approche de religieux dans tout ça. Oui, en fait, oui, je suis entièrement d'accord avec vous, Maïa. C'est qu'en fait, le plus important, c'est de replacer le débat sur une piste de droits humains. C'est là où réellement nous serons tous et toutes, bien sûr, sur une piste que nous maîtrisons premièrement et qui nous lie. Mais en fait, il se peut aussi que c'est très intéressant, soit pour rassurer une certaine catégorie qui se dit aussi, oui, nous sommes quand même des croyants ou pratiquants ou autres, pour leur dire, oui, il y a aussi des éléments qui militent en votre faveur, y compris dans votre sphère. Mais aussi pour donner en fait à tous et à toutes et au plus des arguments pour pouvoir aussi un jour combattre un discours pareil. Parce que nous sommes presque toujours en fait amenés à parler dans un débat quelconque et à utiliser des éléments religieux ou autres, ou même des justificatifs religieux. Je pense que c'est intéressant aussi d'être tous et toutes armés, d'un point de vue légal, certes, droits humains, mais aussi probablement dans une terminologie sociologique et religieuse aussi. Merci. Merci Wahid. Donc, Jao Benti Maya, تبدأ. Je vais d'abord répondre, donc je vais répondre à notre ami libyen, je vais lui répondre en arabe. دونك انت حكيت على مساله الشعبويه هذيك فهمتك بالكدا كان ما فهمتكش بالكدا يمكن التصويب. انت فهمت على الشعبويه داخل مجتمع الميم هكا ولا لا؟ معناها مش خارج مجتمع الميم. هذايا هو موضوع احنا كنا الحقيقه باش نحكيو فيه لكن الوقت فاتنا وهو موضوع انا نعتبره مهم جدا اليوم. باش نحكي لك حاجه. انا مؤخرا عملت زوز محادثات مع زوز شخصيات كاتبة وكاتب زوز ينتميوا إلى مجتمع الميم ويعيشوا في فرنسا. لكن الناس هذوما تلقاهم يدافعوا على النظام الأبوي لا سوسيتي باترياركال ويدافعوا على الحاجات الموجودة الكل. فأنا مثلا نعتبر اللي الحجاب هو أكثر حاجة تمثل لا سوسيتي باترياركال et le système patriarcal. دونك الناس هذوما نظرا اللي هما يعيشوا لبرا يحسوا بنوع من ما نعرفش أنا بنوع من العنصرية. دونك اليوم فما اتجاه نحو ان كومبا جلوبال نتاع انترسكسيوناليتي نتاع حاجات هذوما. يقول لك لا كونفيرجونس دي لوت. يقول لك لي زوموسيكسويل لازمهم يتلاقاو مع العباد الاخرين اللي هما لي ديكولونيو حوريه بوثلجه والناس هذوك الكل. رغم اللي وحده كيما حوريه بوثلجه اللي هي تنظر للديكولونياليزم تاع لي زانديجين دو لا ريبوبليك هي من الناس اللي عندها دي بوزيسيون معناها ما همش مناصرين بالكل لمجتمع الميم. لكن تلقى الناس هذوما اللي هما من داخل مجتمع الميم الكاتبه والكاتب هذوما يقول لك انا مسلم انا مثلي ومسلم. الاسلام بالنسبه لهم ولا نوع من الجنسيه ما عادش دين. يعتبروه جنسيه يحتميوا بها قدام ما يحسوه من عنصريه اللي تنجم تكون حقيقيه تنجم تكون مش حقيقيه في البلدان اللي هما يعيشوا فيهم. بالطريقه هذه تلقاهم وهما بيدهم يوليوا يدافعوا على حاجات هاني قلت لك تنتمي الى المجتمع الابوي. وهذه انا نرى اللي هي معناها خروج مجتمع الميم من الخط. معناها فما خطاب شعبوي اليوم موجود داخل مجتمع الميم نفسه كما نلقاوه اليوم موجود عند النسويات الجدد النسويين والنسويات الجدد اللي تلقاهم يدافعوا على الحجاب بمنطق النسوية. والحال أن الحجاب هو أحسن تمثل للمجتمع الذكوري لو باترياركا اللي هما جايين ضده. دونك هذه لي ديفيانس هذوما لازم نردوا بالنا منهم
دونك اتمنى اني نكون جاوبت على السؤال نتاعك. نحب نرجع كلمه واحده الوحيد. انا واحده من الناس انت قلت هو اقتراح على كلمه لي مينوريتي. انا ما راش اللي كيف نستعملوا كلمه مينوريتي ولو هي تنجم تكون راكورسي اللي احنا معناها اون نو سانسكري با dans une vision citoyenne de la chose. معناها نوبليتير با حكايه ما نحيوش حكايه لا سيتوينتي. معناها علاش؟ على خاطر ميم ان طون مينوريتي ولا انت اقترحت تقول جروب سوسيال، فهمت؟ احنا قلنا الفيصل بين الناس هذوما يجب ان يكون القانون. علاش الفيصل ما بيناتهم القانون؟ جوستومون على خاطر هما الكلهم مواطنين. هي المواطنه اللي الناس هذوما الكل تطبق عليهم نفس القاعده القانونيه، المساواه. معناها ما ثماش علاش احنا باش نفرقوا بين شخص هذايا والشخص هذايا على اساس ميولاتهم الجنسيه. والملاحظه الاخيره انا مهمه على المساله الدينيه، تقييم ولا النقاش حول المساله نتاع مجتمع الميم من منظور ديني. وحيد قال il faut rassurer. قال ثم برشا عباد هما مثليين لكن يحسوا في روحهم متدينين، donc il faut les rassurer. Et je ne pense pas que la fonction du débat est de rassurer. Je pense que la fonction, le rôle du débat est d'évoquer les questions qui fâchent pour trouver des solutions. En fait. على خاطر احنا كيف ندخلوا في السيستم هذايا نتاع اسمع احنا باش نلقاو له حلول دينيه، باش نقولوا له اسمع راهو القران ما قالش هكا وما قالش هكا والقران هو الرحمه والحكايات هذوك من الكل. هذاك سي ان ديسكور كي انوبيرون بالنسبه للعباد اللي هما يعتقدوا الناس نتاع العقيده. خاطر لن ترضى عنك اليهود ولا النصارى مهما تجي تقول لهم هاو الاسلام يسمح، يقول لك ليه ما يسمحش، يقول لك ليه ما يسمحش، يقول لك احنا في السنه نتاعنا قبليك سي يوسف الصديق حكى، يقول لك احنا في السنه يا سيدي هاو فلان قال وهاو فلان قال والاسلام لا يسمح. دونك انا نعتبر اللي هذا كاين نعطيو في دو فوز اسبوار للي هوموسيكسويل. انا بالنسبه ليا pour être efficace la lutte pour la cause LGBTQ doit uniquement se placer sur le plan juridique, sur le plan du droit, ni sur le plan de la morale, ni sur le plan de la morale, ni sur le plan de la religion. Alors, ce sont des terrains glissants, ce sont des terrains subjectifs, et personne n'a intérêt à ce qu'ils soient appliqués le l'arbitre de code. Voilà. Merci, Maya. Bon, malheureusement, on a 5 minutes pour finir. Donc, Fama Sabrine, باش تجاوب ديجا. اي باش نعقب. وبعديك باش نختم خاطر ما عادش عندنا وقت. اي ما عادش ها 5 minutes hein 22h. Donc اي مشكله في انه عندنا 5 minutes كهو معناتها هي لورغانيزاسيون مالوروزمون. بلحظه جوست انا باش نعقب بطريقه برقيه. دخلت بعض. دونك جوست خليها تجاوب في ساعه صابرين من بعديك صابرين. خليني نعقب بصفه برقيه. دونك على اول تفاعل مع البانيل جوست نسمعوا بالله. باش نعقب بصفه برقيه على اول تفاعل مع البانيل فيما يخص ne pas mettre tout le monde dans le même sac justement. واللي قلته انا في المداخله نتاعي هو انه التفرقه اليوم في الفاعلين السياسيين لازمها تتم على اساس مواقفهم من الحريات الفرديه. وجي سيتي عبير موسي اكسبري على خاطر اليوم عبير موسي وقت اللي نقولوا اللي هي الكومبا ليزيسلاميست ولا الدفاع على ليزيسلاميست في نهايه الامر هي مواقفها في قضايا الحريات الفرديه، في قضايا مجتمع الميم، في قضايا المساواه بين النساء والرجال. ونتذكر مليح ان مواقفها ولا فيديو مازالت موجوده يعني مواقفها اكثر من واضحه. وقالت ان التقرير الكلي بيفكك الاسره وانها ضد المساواه والمساواه الشكليه وان هي ضد لابوليسيون دو لارتيكل 230 ومازال موجود معناتها
تسجيلات الى اخره. دونك انا بالنسبه لي اليوم هذا القضيه ماهيش عبد الموسي ولا غيرها، ولكن اي حزب اليوم اللي يقول بنفسه انه هو يحارب في الاسلاميين بين ظفرين، ولا اي شخص بما فيها مثلا ولا رئيس الجمهوريه الى اخره انه هو ضد الاسلاميين ولا يحارب في الاسلاميين، لازم يقولها على اساس يحارب على اساس الفكره وعلى اساس البرامج اللي هي تكون مختلفه والدفاع عن الحقوق والحريات، خاطر الحقوق والحريات لا تتجزأ. اخر نقطه على الكلمه اللي ذكرها وحيد والديليم هذايا نتاع مساله استعمال الدين في الديبا واستعمال لي زارغومون جوستومون ريليجيو اللي على خاطر نحبوا نتفاعلوا زاد على المساله هذيا. لو رول دو ديبا عندي انا هو سيت اون كيستيون دو انه الكونفان لودونس، معناتها اليوم دور الحوار ودور النقاش هو الاقناع، والاقناع هذا يتم بعديد الطرق. صحيح لازمنا اليوم نحكيو على نوسيون دو سيتوينتي، ولازم كذلك الدوله تدخل في اطار تربيه المجتمع على مفهوم المواطنه واحترام حقوق الانسان، ولكن زاد ساعات لغايات نتاع يعني ادفوكاسي لابد ان نستعملوا بعض لي زارغومون الاخرين، خاصه مع ناس معينين اللي يكونوا ماهمش متشبعين بثقافه المواطنه. صحيح نحاولوا نعلموهم ثقافه المواطنه ونحكيو معاهم على حقوق الانسان، ولكن زاد كيف ساعات راهو الارغيومون ريليجيو راهو يصلح. وهوني انا معناتها نرى انه الامور لازم تمشي بالنسبيه. القاعده هي لا سيتوينتي، والاستثناء ينجم يكون لي زارغيومون ريليجيو ولا حاجه اخرى. ميرسي صابرين. جوست ما قالت لي 30 سكوند وبعد كاش ناخذوا 2 3 كيستيون ماكسيموم خاطر عندنا 10 مينوت. 30 سكوند على دور الاحزاب السياسيه تفاعلا مع المداخله الاولى ومع تعقيب نتاع صابرين غومانتيني. هي المساله شنية؟ المسألة اللي في تونس الأحزاب الحدثية الكل ولا استثني أحدا عمرهم ما عملوا حتى حاجة لمجتمع الميم غيان. فهمت؟ لا خلينا نكمل تنفسلك. شو معناها عملوا؟ عملوا معناها وصلوا إلى نتيجة. احنا في تونس بجي الكوليبه اللي العباد الكل تعرفها، الكوليبه اللي هو نتاع الحريه الفرديه، العباد شدوا منها كل المساواه في الميراث، لكن هي زاده كانت فيها الاقتراح نتاع الديبيناليزاسيون دو الهوموسيكسواليتي. هذايا شكون عملوه الأحزاب الحدثية؟ ما عملوش الأحزاب الحدثية، هذا قاعدوا يستناو حتى لين جا بيجي قايد السبسي. اللي بيجي قايد السبسي عملها في إطار مناورة سياسية، والأحزاب هذه وقتها تبعت. لكن الأحزاب هذه من قبل الثورة وبعد الثورة، وأنا نعرف شو نقول، احنا بعد الثورة كنا نجيبوهم في الراديو نسألوهم، ساعات يبداو فما دي جون هوموسيكسوال اللي هما كانوا فيكتيم تاع ديزاغريسيون، تقول له نسألك عليها في الراديو يقول لك ما تكلمنيش في الموضوع هذايا. هذوما الاحزاب، مانيش نحكي راني على الخوانجيه، نحكي على الاحزاب الحدثيه. دونك انا بالنسبه لي اللي يجي اليوم يقول والله الحزب الفلاني موقفه ماهوش باهي من المثليين، يا اخي انتم كاحزاب حدثيه شنو عملتوا غيالمون؟ راهو العبد اللي يحب عنده قضيه بالحق مش يقعد في صالون يتحدث عليها ولا كيف يجيبوه في وسائل الاعلام يقول لي والله ما حقوش، لا، يهبط يعمل سيتين، يهبط يعمل ميجافون، يعمل اللي يحب، لكن يعمل حاجه من اجل القضيه نتاعو، ما يسلم في القضيه الا من القضيه هذيك توصل. احنا في تونس وقت اللي صارت القضيه نتاع القروان، وقت اللي كانوا الوليدات حكموا عليهم في القروان، اللي حكموا عليهم بالابعاد من المدينه نتاعهم، ثم حزب سياسي عمل رياكسيون، ترى فكرني بوحديت، فهمت؟ لا رياكسيون، راني مانيش نحكي على رياكسيون صابرين، مانيش نحكي على لي رياكسيون نتاع هاني نهبط باين اي انكور يا دومي مو، انا نحكي على اون اكسيون ريال سور لو تيران نتاع تهبط للشارع وتهبط تعمل مظاهره وتهبط تقول. احنا كيف مشينا ها نعطيك اكزامبل، انا كيف هبطنا للمظاهره نتاع السيداو، وقت اللي كنت حكيت السيداو هبطنا والتجيش، هذا قداش لقينا رواحنا في القصبه؟ لقينا رواحنا 4 من الناس. دونك الاحزاب هذه عمرها ما عملت حتى شيء للقضيه هذه، حتى حد ما ينجم يظهر لي في تونس من الاحزاب يزايد على حتى حد بالنسبه للحريات هذه، ويظهر لي لازمهم لا كوميونيتي هي ال سو بران اون شارج. وانا نرى اللي هي لازمها تكون اكتيف اكثر مؤخرا في القضيه نتاع الكرم، السيد هذاك لو مير نتاع الكرم اللي قال المثليين ما يدخلوش الكرم، انا اقترحت عليهم باش يقوموا بقضيه وباش يمشيوا لو بيرو دي دروا دو لوم هوني في تونس تاع ناسيونز اوني موجوده، على خاطر انا نعتبر كل شيء لازم يتم على اساس القانون، لكن حتى حد ما عمل حتى شيء. ميرسي مايا، ايوا من هذاك الكل. يا بالهادي ما تنسانيش، لازم فما لو مسيو كهو. يا بالهادي الو وي تسمع. ميرسي لسعد سليم. Oui.
سي بالهادي راني طالب الكلمه. نسمع فيك اي نسمع فيك سي شريف. باهي فقط انا عندي زوز ملاحظات. بالنسبه لصابرين قبنطيني قالت على الشرعيه بعد 2014. نحب فقط تنسيب القضيه هذه. راهو بعد الثوره كل الشرعيات كانت منقوصه، اما لانهم ما شاركوش في الثوره او لانهم اقليات نسبيه وبالتالي كانوا في حاجه الاخرين باش يحكموا معهم، وهذا لعب على يعني دفعهم للشعبويه بما فيهم باجي قايد السبسي. فهمت؟ انا نذكر باجي قايد السبسي كان يقول لليساريين بر وانتم دافعوا على المسائل الحريات الفرديه وخلونا احنا توا في الجوامع، فهمتني، نجيبوا لهم خطاب اخر، انتم ما تنجموش تمشوا للجوامع، احنا نجموا نمشوا للجوامع. هذا نوع من الشعبويه، فهمتني، اللي كان موجود نتيجه الوعي بمحدوديه الشرعيه اللي كانت لباجي قايد السبسي، وهذا يلعب واثر على المواقف اللي خذاها باجي قايد السبسي في اطار التوافق مع النهضه. حاجه اخرى فقط، ثم المتدخله الاولى قالت يعني المثليه في المجتمعات العربيه ما ثماش ما اتعس منها. والله كان تمشي تقرا شويه على اللي واقع في روسيا للمثليين، في بولونيا وفي المجر وفي الهند وفي الصين وفي العديد من البلدان ما ثماش مجتمعات على المثليين افضل من مجتمعات اخرى. المجتمعات الافضل هي التي تقدمت فيها قضايا حقوق الانسان والحريات الفرديه بما فيها حريه التوجه الجنسي. ثالثا نحب نوضح حاجه، راهو عندنا في تونس ولا في المجتمعات الاخرى تم تمييز بين مثليين، يعني المثلي الفاعل الذي يعتبرونه ايجابي هذاك موقف منه. البوليس اللي ذكرتوه هو يتشرف انه يهدد باش يعني يغتصب المثلي الذي يعتبره سلبي، او يعني تم تمييز ما بين الاثنين. ويظهر لي هام جدا انه نذكروا بهذايا، فهمتني، انه المثليين الكل ما ماشي على قدم المساواة، ما يعتبروش متساويين. اخيرا نحب نذكر بحويجه، في بدايه الثمانينات انا كنت من مؤسسي الفرع التونسي لمنظمه العفو الدوليه. فرعنا كان الوحيد في مؤتمر العالمي لمنظمه العفو الدوليه طالب بان المثليين يقع تبنيهم كمساجين رعي، ولكن الثقافه العامه السائده في صفوف منظمه العفو الدوليه من كل المجتمعات بما فيها المجتمعات الديمقراطيه جعلتهم يعتبرون هذا المطلب مش وقت. هام جدا يعني التذكير بهذا، وشكرا جزيلا. شكرا لك الشريف. فما دو كيستيون حازم اي لو مسيو كي جوست اللي بالابيض ظهر لي هكا هو نسكروا خاطر ما عادش عندنا وقت جمله وان بريف. لسعد سليم انجينيور كونسي. ديزولي في بالي انا ما ساعتين ونص ابارامون سايتي يعني تقدمت الحكايه دونك جيت مؤخر، فهمتني، ورغم ذلك ماذا بيا في انترفونسيون رغم اللي ما تبعتش الواحد كل بون. لك الحوار كان الجي بي تي اوتون دي بوبوليزم، كان انا صدقني ربي، فهمتني. انا عندي اعتراض اول شيء على تعريف الجي بي تي، فهمت، لانه الجي بي تي يضم دي جون كي فون دي شوا افيك دي جون كي عندها علاقه باسبي ناتوريل. لكن نحب نقسم يعني نشوف ترانس كوير سي ان اسبي ناتوريل، بينما gay ou lesbien ou bi c'est un choix, فهمتني. donc entre choisir et naturel il y a une nuanciation، فهمتني. Qui vous dit que c'est un choix؟ نكمل شويه ما فهمتني. donc il faut pas mettre tout dans le même paquet sinon ça a tendance à كما نقولوا à faire d'un phénomène plus grand qu'il est. خلينا نكمل عاد. ميرسي ما عادش عندنا وقت. لا عاد ما خليك حر وديمقراطي، فهمت. هذه اول حاجه. دونك عديت الريمارك نتاعك ما عادش عندنا وقت، اون ان بو بريسي. جوست حازم باش يحكي وكان فما دي ريبونس من عند لي انترفونون نسكروا الكونفيرونس، ما عادش عندنا وقت جمله. ميسالش حازم. شكرا.
انا بالله باهي باش نحكي توا احنا سيفري نحكي ولا الشعبويه يعني كظاهره سياسيه وكظاهره مجتمعيه، ولكن زاد فما حاجه اخرى لازم نحكيو عليها هي شعبويه الدوله. يعني البوبوليزم دي ليتا، يعني اجهزه الدوله نفسها ابتداء من الدستور نتاعنا اللي هو دستور منافق، يعني يعطيك حق ويعطيك نقيض الحق، يمشي في توجه ويعطيك، والمؤسسات القضائيه نتاعنا زاده اللي هي تطبق الفصل، والقانون الجزائي نتاعنا اللي هو الفصل 200، هذا كله يعني نجم نحطوه في موضوع شعبويه الدوله بدعوى الحفاظ على الاخلاق، خاصه في علاقه بمجتمع الميم. ويعني انا حضرت بحكم عملي كمحامي، يعني سمعت محامين يعني لي زارغومون اللي يستعمل فيها من المجتمع نتاع يهتز لها عرش الرحمن، يقولوا فيها محامين نتاع يدافعوا عليه، معناها بنفس المنطق. النقطه الثانيه يعني علاوه على باختصار شعبويه الدوله، يعني انا زاد نعطي يلزم المجتمع المدني والمثقفين يلعبوا دور في تغيير العقليات وفي تغيير القوانين. يعني نعتقد حاجه مهمه تحلت بعد الثوره، انه ولينا نطرح في القضايا هذه على مستوى مجتمعي واسع، وهذا مهم جدا وكسب يعني لتونس وللمنطقه العربيه. شكرا. جوست حازم بعد كان نقفلوا الكونفيرنس باختصار. صافا هكا. عندي ليك لوم صغير بوحديد، على خاطر في بالي اللي هنا سي ان ديبا على الشعبويه ومجتمع الميمعين، لكن هذا تحول الديبا حول الاحزاب السياسيه والتموقعات نتاعهم. وبما ان جبدنا على الاحزاب السياسيه، ماذا بين نسال مدام صابرين كوبانتيني اللي هي عضوه في تحيا تونس، كان في بالي هكا استقلت من الحياه السياسيه من جويلية 2019 قبل الانتخابات، قبل جويلية 2019 الاحزاب الحاكمه في تونس كانت تعاقب الممثلين الجنسيين بناء على الفصل 230، وكانت تدخل فيهم الحبوسات، والمجلس الوقت هذاك ما خذا حتى قرار وما خذيته حتى قرار، والتواجد تواجد المثليين في الاحزاب، تواجد المثليين والمثليات في الاحزاب السياسيه سي ان تابو، عمركم ما تحكيوا عليه وعمركم ما تمشيوا له، وهذه اديسكوتي الحقيقه ماذا بينا لو كنا سمعناها خير. ثاني سؤال اللي انا باش نمشي لمايا طول، اللي هي قالت جمله عبدتها برشا مرات، لو دغوا ايت اون اساس، لو كان نترجموها ما نعرفش كان ترجمه باهيه ولا لا، القانون هو نوع من الزهد، معناها يرتفع بنا على هاك الانطباعات وهذاك كله، لكن الى اي مدى خاصه يرتفع بنا على الغرائز، لكن الى اي مدى الامر هذا ينجم يكون صحيح مايا؟ علاش؟ على خاطر القانون ماهوش هو الغايه، انا سمعت القاعه الكل تصفق، ماهوش هو الغايه هو اليوم الاشتغال على من الاول، من الفلته الاولى بالكل، من المدارس، من العائله، من الوسط، من الفضاء العام، من الفضاء الخاص، وانت ماشي على الحقوق الاقتصاديه والاجتماعيه، على هذا الكل. هذا يهزنا اليوم باش نحكيو انه القانون هو السبيل الوحيد لخلاص الافراد، بما فيهم جميع الافراد، بما فيهم لا كوميونيتي ال جي بي تي كوي بلس، ماهوش صحيح، على خاطر تو سامبلومون احنا اليوم جميع البناء الهيمنه تتقاطع ما بين بعضها، مثل الفقر، مثل التجويع، مثل التهميش، مثل الدين، مثل السن، هذوما الكل يتقاطعوا ما بينات بعضهم من اجل انهم يخليونا اليوم الناس برشا ناس تعيش على الهامش. هذاك علاش هما المهمشين والمهمشات، ما همش هما الهامشيين في حد ذاتهم. مثلا هو بحذايا مثلا الاستاذه هدى الكافي اللي يشتغلوا مثلا على ماده التربيه الجنسيه، فين حكيت لي توا اللي هما في وزاره التربيه مثلا نحاو كلمه المثليه الجنسيه كومبليتمون، قالوا لهم لا هذه ما تعديوهاش، تحبوا المجتمع يفيض علينا. دونك القانون اليوم فما عندنا الدستور من احسن ما يكون، من احسن دساتير العالم، لكن في الحقيقه ما عنده حتى امباكت على ارض الواقع، لا حريه الضمير مكفوله ولا حريه التعبير مكفوله ولا اي حاجه اخرى من الاشياء هذه مكفوله. فيسا باش يجاوبوا مايا وصابرين تك بصفه برقيه انا نتفق تماما في مساله شعبويه الدوله، وانا حبيت لو كان جاي عنا اكثر وقت رانا حكينا اكثر على، حتى انا كي حضرت المداخله خممت في مساله باش نجبدوا على القضاء، على دور حتى اجهزه الدوله وزاره الداخليه الى اخره في مساله هذه الايقافات والتعسف اللي قاعد يصير على مجتمع الميم. به بالنسبه فقط باش نجاوب من هنا ومن هنا فيما يخص شنو عملت الى اخره،
الحق احنا راهو فما العديد من النواب هم همش برشا للاسف، ولكن خدموا على القضايا ذي. فما حتى مشروع قانون تصب من اجل الغاء الفصل 230، مش كان لا ديبيناليزاسيون معناتها باش تكون فما خطيه، ولكن الغاء الفصل تماما وتغيير القوانين، ودافعنا بصفه علنيه. ولكن للاسف كنا 4 كعبات، وهذاك علاش ولي جو في ريجوندر باش نعقب على مايا البكري كي قالت لي وينهم الاحزاب السياسيه. انت تعرف يا مايا اللي احنا 4 كعبات في وسط الاحزاب السياسيه اللي تقول على روحها حدثيه تدافع عن الاقليات وتدافع على الحريات الفرديه. وهذا للاسف راهو كلام معناتها صحيح. ما تشوفوش كان الناس اللي تعيش، فما برشا ناس في الاحزاب السياسيه تعيش بنمط عايش معناتها ويحترموا حريتهم هما الشخصيه الفرديه ويمارسوا حريتهم كما يحبوا هما، ولكن وقت اللي يجي على غيرهم ولا وقت اللي تطلب منهم باش يدافعوا على قضيه معينه يقول لك اختاني واخت راسي واضرب والعباد ما تحبش. دونك اليوم راهو هذايا سي ان كومبا كومين احنا الكل مع بعضنا، وزايد باش نقعدوا نقولوا علاش الحزب الفلاني والحزب الفلاني. سي ان في رانا اليوم احنا اقليه في المجتمع التونسي، والاقليه هذيا ما تنجم تولي تكبر شويه ولا باش تولي اغلبيه كان بالخدمه افيك لو ترافاي افيك لا سنسيبيليزاسيون. صابرين ميرسي. جوست مايا نجاوبك فقط على مساله لو دروا ايت اون اساز ارتفاع الغراز، وانت قلت معناها لكن هذا ماهوش مطبق على ارض الواقع. هو الاشكال مش هنا فما احنا ماناش هذا الموضوع نتاعنا. الموضوع نتاعنا لو دروا هو لازم يكون وهو معناها في العقلانيه نتاعو هو ارتفاع الغرائز. مثلا كنا نستندوا على الفكره نتاعك انت، نوليو نقولوا اسمع هاو احنا عندنا كود دو لا روت، لكن فما عباد كمان ماهيش تحترم فيه تعمل في اكسيدونات. دونك نحيو لو كود دو لا روت، نوليو نعملوا حاجه تشبه للي صاير. دونك هذايا مش معقول. لو كان تبقوا التفكير نتاعك انت اللي نقول لازمنا ديما نبداو من المجتمع والعائله وغير ذلك، اللي هي حاجه مهمه طبعا، لكن نعتبرها حاجه لازمها تمشي دو بير مع القانون. خاطر لو كان نمشيو برايك انت، راهو بورقيبه كيف جاء باش ينحي تعدد الزوجات، راهو قال لي ما نجمش المجتمع ماهوش حاضر ونقعد ونستناو، لكن اعمل النص من الاول ومن بعد المجتمع يتبع والقضاء يتبع، ووقتها تولي ثم تربيه اخرى للمجتمع وتولي ثم رؤيه اخرى للمجتمع، ونجموا نحكيوا على التبني بنفس الطريقه، ونحكيوا على برشا قوانين المجتمع اللي هو كونسيرفاتور ما كانش قبلها، لكن قبلها على خاطر الدوله كانت عندها رؤيه وعندها اراده، وهذاك هو الدور نتاع الدوله. الدوله ما تتبعش، الدوله عندها فكره وتجيبها والناس من بعد تتبع. مازال يطول الديبا هذا هلي، ولكن راني ليميتي بالوقت. ميرسي سي يوسف صديق ديجا غادرنا، نشكروه برشا سي يوسف صديق على حضوره. كيف سي محمد شريف فرجاني من فرنسا، شكرا ليك على المشاركه وعلى الافاده معنا. كيف صابرين، كيف مايا، شكرا لكم الناس الكل، وتخي بيانتو. على السلامه يا صابرين وعلى السلامه يا مي.